بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين۔ منی محترمیں واجہ و بزرگ دوستاں، انچو کہ مارا شمارا معلوم ایں کہ موجودہ دور توکا پوریں دنیا ءَ یک بلاہیں وبائی بیماری اے کہ آ یک امتحان و آزمائشے ہم اور یک طرفی ءَ یک وڑی ءَ عذابے ہم اللہ ءِ طرفا۔ تو اے پوریں دنیا مرچی باندا ما شما گندگا ایں کہ آ پورا بے بس آں، ڈاکٹر و حکیم و حکومت و تمام تمام اے بیماری دیما بے بس آں۔ اے یک قسمی ءِ امتحان و آزمائش آں اور یک قسمی ءِ عذاب آں کہ اللہ تعالیٰ پیش داری درستیں دنیا ءَ کہ شما ہمے سمجھت کہ ما درستیں دنیا مئے قبضہ قدرت توکا ایں، بلے اللہ ہما عظیمیں ذات ایں کہ آ وتی معمولی بیماری ءِ یک معمولی وائرس ءِ آئی ءَ بیاری تو درستیں دنیا آئی توکا بے بس بی۔ انچو کہ مارا شمارا معلوم ایں کہ نمرود وڑیں بلاہیں طاقتے یک شاشکے دیما آئی پوریں طاقت بے بس بوت۔ تو اے بیماری کہ انوں کفتہ، مئے باز مردم ما گندگا ایں کہ آ سک متساہل ایں، سک اے چیزا اہمیت دیگا نہ ایں۔ اشی نوعیتا ما شما نزانیں کہ چونیں بلاہیں وبائے اور چونیں بلاہیں خطرناکیں یک بیماری اے کہ اے خدا مکن اگر بکفی اور اش سرا یکے بمری تو آئی لاشا ہم چست کنگا نیلاں، آئی لاشا ہم آئی عزیزاں چارگا نیلاں، آئی جنازہ ہم بلکہ ندیاں۔ اور آئی ءَ یک کارٹونے توکا یا کہ انچیں پلاسٹکے توکا بند کننت و برنت و کلی کناں، پرچا کہ انچیں بیماری اے کہ اے انتہائی خطرناکیں بیماری اے۔ انچو کہ ڈاکٹر و اطباء و طبیب و وغیرہ گوشگا آیاں۔ تو اے سرا باید ما شما ہرچی کہ بلوچ ایں، ما اے پمشا اے ویڈیو بنائینگا ایں کہ مئے بلوچ برات و مات و گہار اے چیزا سرپد بباں اور اے چیزا مذاق مہ سمجھاں۔ اور انچو کہ حکومت ءِ اعلان ایں یا کہ ڈاکٹرانی اعلان ایں یا کہ علماء کرام اے چیز توکا گوں حکومت ءَ یا گوں ڈاکٹراں متفق آں کہ اے احتیاطی تدابیر ہرچی کہ ہست انت، اللہ رب العالمین مارا احتیاطی تدابیرانی حکم ءَ دنت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کہ آ مئے شمئے رہبر و رہنما بوتگ و مئے شمئے قائد اعظم، امام اعظم ایں، اللہ آئی ءَ یک عظیمیں قائدے بنائینتگ و راہ داتگ، منتگ و چنتگ، آ اللہ ءِ رسول ایں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ ہم زندگی ءِ توکا چاہے وبا کفاں یا نہ کفاں، بیماری کایاں یا نیایاں، مارا مسلماناں خاصتاً یک انچیں ہدایت و یک انچیں راہے پیش داشتہ کہ اگر ما 100 فیصد نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ہر میدان توکا، چاہے عبادت بباں، چاہے معاملات بباں، چاہے دنیاوی زندگی ببی، ہرچ وڑیں زندگی توکا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ حکمانی مطابقا بریں و ہمائی راہ سرا بریں تو اللہ تعالیٰ مارا چہ ہر قسمیں وبایا، چہ ہر قسمیں مصیبتاں، چہ ہر قسمیں پریشانیاں بچارینی۔ و اللہ ءَ ضمانت ہم زرتہ اے چیزے، ہر کس محمد صلی اللہ علیہ وسلم ءِ اتباع رندگیریا کاں، آ چہ دنیا ءِ تمام مصیبتاں اللہ تعالیٰ آئی ءَ بچارینی۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءَ مارا و شمارا 1400 سال، 1400 سالا چہ پیسر اے صفائی ءِ انتظام، دپ ءِ صفائی ءِ انتظام، دستانی شودگ ءِ کہ اگر تو ورگا چہ پیسر دستاں وتی بشود، ورگا چہ بعد دستاں بشود، استنجا کنے دستاں پہ خاک موش بشود، صفا بکن، وتی برتناں صفا بکن، وتی برتنانا دیم پہ شکون بکن، آہانا دپ پچا میل، شپا وتی لوگا بسم اللہ بکن، بند بکن، وتی بستراں بچنڈ و آہانی سرا بوپس۔ بازارا تک و گج مجاں، راہانی سرا تک و گج مجاں، پاخانہ و پیشاب مکن، اگر تو تکے گجے جت تو آئی ءَ دفن بکن۔ اے پیسرا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ مارا اے ہدایت داتگاں۔ ہمے وڑا آپانی توکا دم کشگ، ما آپ ورگایاں، آہانی توکا دم کشاں، چہ من جراثیم منتقل باں، پدا من جسما رواں چہ دما۔ اے آپانی توکا ہف کنگ، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ مارا منع فرمائینتگاں۔ اور ہمے وڑا اگر بیماری کپی، انچیں بیماری کہ اطباء و ڈاکٹر نزدیکا کہ آ یک وبائی شکل اختیار کن اور آئی ءَ علاج نے، تو آ تدابیراں کہ ڈاکٹر ہما ماہرین کہ آئی ءَ گوشاں، تو علماء اسلام اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ حدیثانی روشنی ءَ ہم مارا اللہ تعالیٰ آ مجلس ءَ روگ نہ لوٹی، آ ملک ءَ کہ وبا کفتہ باید ما آ ملک ءَ مریں، یا آ علاقہ ءَ کفتہ آ علاقہ ءَ مریں، ہما بیمار کہ متاثر ایں آ باید وتارا چہ دگہ مردماں دور بداری تاکہ آئی بیماری دومی ءَ منتقل مہ بی۔ یا ما نزانیں اے کرونا وائرس ہم ہما وڑیں خطرناکیں بیماری کہ اگر یک مردمے ءَ گپتہ تاں 15، 20 روچا ایشی پوریں اثر ظاہر نہ بنت۔ آ مردم بیمار ایں، کرونا وائرس ءَ گپتہ، آ بازاراں یلہ ایں، مسجداں کہ اسکولانی توکا، تعلیمی ادارہانی توکا رو، بیماری آئی ءَ گون ایں گوں، اے جراثیم فوراً منتقل بی، حتیٰ کہ ڈاکٹر و اطباء گوشن کہ آئی سمجھنا دما گوں یا آئی دست ملانگا گوں، آئی ڈک بوگا گوں اے بیماری یکی دومی منتقل بی۔ تو اے چیزا ما شما سہل مداریں، خدا مکن اگر مئے شمئے علاقہ توکا بکپی، مارا چوئیں سہولت نہیں، مئے شمئے توکا چوئیں انتظامات نہیں، بایدیں ما اے چیزان سرا انتہائی وتارا سمجھنا بدار۔ حکومت ءَ پابندی لگائینتا، آ مئے شمئے خیر ایں، ما اشی ءَ مذاق مہ سمجھیں، بایدیں بازاران توکا فضول مریں۔ اور ہمے وڑا تعلیمی ادارہ بند کتگاں، مساجد حتیٰ کہ بند کتگاں۔ لہتے ما سمجھنا ہمے ملا مئے باز عالم دین، آ ہمے چیز توکا باز چیاں کہ مسجد ءَ پرچہ بند کناں، مسجدان تالا بندی۔ بابا، یکچیں بیماری ہے، اے بیماری نوعیت ما شما نزانیں، ہما طبیب، ہما ڈاکٹر آ اے چیزا زانگا آیاں۔ اور اسلام ہم مارا اے چیزا منع نہ کنت کہ ما یک چیزے سمجھنا اگر علم مارا نے، بلے آ ہما چیزے ماہر کہ آئی زانت، آئی نوعیت زان، مارا تنبیہ کن، باید ما اے سر عمل بکنیں۔ یک انچیں بیماری، آئی بیماری گرفتگ کرونا، مختصر کناں کہ ما شما بایدیں کہ غفلت توکا مبیں، اے چیزا پہ مذاق مہ سمجھیں، اشانا سمجھنا۔ ہر کسا کہ ویڈیو شنگ بی رسی، آ بایدیں اے ویڈیو دومی براتا شنگ بکن کہ اے ضروری ہے کہ ما شما ترا بچاریں۔ اگر نہ خدا مکن اے وبا بکفی تو ہما وڑ بے کہ ترا قبر ہم نہ بلکہ نصیبا نبی، یا ترا جنازہ ہم نصیبا نبی، تی جند عزیزا ہم ترا حکومت نیلی چارگا کہ تو آئی بیائے بچارے۔ لہذا وتارا ماہلا وتی لوگانی توکا ہم بند بکنے۔ غیر ضروری طور پر چکاں وتی میل ڈن درائیگا، بازاراں چکرگا، وتی ارد و گرد آ مردم ہنو میل ات کہ آ بیایاں، سمجھنا، ہما ماسک آ استعمال کنگی، آئی استعمال بکنے، وتی دستانی صفائی خاصتاً بار بار مردم اگر دست ملائیں، فوراً دستاں بہ صابن بشود۔ اے ضروری ہیں، پرچہ خدا مکن ہما جراثیم آپانی توکا حکم مکنے، چاہانی توکا چاہ وریں آئی حکم مکنے، بایدیں بلی وقت سرد بینو آئی بوریں، وتی برتنانی صفائی بکنے، وتی لوگ ماحول صفائی بکنے، کچرایاں وتی لوگ دفا مریچیں، آہانی سمجھنا ہما خاصیں ٹکانے بریں بریچیں۔ اور مسجدانی ہم فی الحال آئیگ توکا بایدیں ہنوک ما نزانیں کہ بیمار ہیں، کہ بیمار نہ ہیں، کہ اتکا، کہ نیتکا، سمجھتے نا، بایدیں پہریز بکنے تاکہ مارا ہمیں وبایا چہ بچیں۔ پمشا اللہ تعالی اے حکومت یا علماء کرام مسجدان، حالانکہ مسجدانی حکم بند کنگ آسانی چیزے نہیں۔ عالم گریوگایاں، حرم شریف امام گریوگایاں، بلے مجبوری حالت ہے، خدا مکن بیماری، اللہ تعالی فرمانی، "ولا تلقوا بأیدیکم الی التہلکہ"۔ یک وبائے کفتا، بیماری کفتا، اور آئی نوعیت سک خطرناک ہیں، گڑا دستان وت غفلت توکا میان وتارا ہلاکت بربادی توکا دور مدیاں، بلکہ عالمانی گپاں بمناں، ڈاکٹرانی گپاں بمناں، حکومت گپاں بمناں۔ اور حکومت سمجھنا آئی گپ ادا اے چیزاں توکا مئے شمئے سرا واجب ہے کہ ما حکومت گپاں بمنیں۔ حکومت انو مسجد یا بند کتگاں یا جمعہ خطبہ بند کتگاں، اے مفاد انت تئی۔ اور ادا اے نہیں کہ خدا مکن اسلام خلاف ہیں، آ اسلام خلاف وغیرہ آ وتی جاگہ آ ہستاں، بلے اے ہنو بیماری توکا ہما حکومت کا اسلام خلاف نہ ہاں، بلکہ اسلام تعاون کنوکاں، اسلام دیما بروکاں، سعودی عرب ہیں یا ایدگہ خلیجی ممالکاں، آنی حسنات سک بازاں، آہانا سمجھنا ہنو وتی مساجد بند کتگاں، جمعہ بند کتگاں، حالانکہ آسان چیزے نہیں، حکومت ہم پریشان ہیں، ایئرپورٹ درو بند کتگاں، اقتصاد درو ختم بوگا ہیں، بازار درو بند کتگاں، بلاہیں نقصان ہیں دنیاوی اعتبارا، بلے آ گوشاں کہ انسان اے بیماری چہ بچی اور چہ ہلاکتا بچی، خدا مکن اے بپھیلی تو اے سمجھنا بے قابو بی اور اشی انجام سک خطرناک باں۔ لہذا ہر مات و گہار، ہر برات کہ اے ویڈیو اشکوں، اشیا فوراً پہ دومی براتا شنگ بکن، آئیا برسینی اور اے چیزان سرا گوں سختی عمل بکنیں، اشاں مذاق مہ سمجھیں اور ساتھ ساتھ اللہ طرف رجوع بکنیں۔ اور ہمیں اذکاراں اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا گوشتگاں گوں، بسم اللہ دربارہ دعائیں، اللہ تعالی مارا شمارا نیک و صالح عمل کنگ توفیق بدنت و اللہ چی بلاہیں وبایا مارا اور تمام مسلمان خاصتاً اور پورے انسانیت اللہ تعالی بچارینات۔ اقول قولی هذا، استغفر الله لي ولكم ولسائر المسلمين.